के रूबरू करता हूँ। जिसने कुरान करीम के अंदर महारत हासिल की, कवाइद व तजवीद, मखारिज व सिफात का लिहाज रखते हुए जो कुरान करीम को पढ़ने का अंदाज और सलीका जानता है, मेरा इशारा कलाम मौलाना वक़ारी मोहम्मद नौशाद साहिब दामत बरकातुहुल आलिया, उस्ताद मदरसा दारुल रहबानिया आमला हजरत वाला से गुजारिश इंतहाई एहतराम के साथ कि आप तशरीफ लाएं और कुरान मुक़द्दस की तिलावत से हम सामईन को महसूस फरमा दें। क़ारी मोहम्मद नौशाद साहिब। या अय्युहल मुद्दस्सिर क़ुम फ़अन्ज़िर व रब्बक फ़कब्बिर वसियाबक फ़त्तहिर वरुज्ज़ फ़हजुर वला तम्नुन तस्तक्बिर। माशाअल्लाह। वला तम्नुन तस्तक्बिर वलिरब्बिक फ़स्बिर। فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير। ما شاء الله बहुत अच्छे, सुभान अल्लाह। ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا। ما شاء الله سبحان الله سبحان الله। وجعلت له مالا ممدودا وبنين شهودا। ما شاء الله وبنين شهودا ومهدت له تمهيدا ثم بنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا। سبحان الله سبحان الله बहुत अच्छे माशाअल्लाह। إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعودا। ما شاء الله سبحان الله। إنه فكر وقدر فقتل كيف قدر ثم قتل كيف قدر ثم قتل كيف
माशाअल्लाह, बहुत अच्छे क़ारी साहब। ثم عبس وبس وثم أدبر واستكبر حياك الله أكرمك الله ما شاء الله. فقال إن هذا إلا سحر يؤثر إن هذا إلا قول البشر سأصليه سقر ما أدراك ما سقر ما شاء الله. فقال إن هذا إلا سحر يؤثر إن هذا إلا قول البشر ما شاء الله. سأصليه سقر ما أدراك ما سقر لا تبقي ولا تذر बहुत अच्छे माशाअल्लाह. وما أدراك ما سقر لا تبقي ولا تذر لواحة للبشر عليها 19 ما شاء الله ما شاء الله. وما جعلنا أصحاب النار إلا ملائكة ما شاء الله سبحان الله. وما جعلنا عدتهم إلا فتنة للذين كفروا ليستيقن الذين أوتوا الكتاب حياك الله أكرمك الله ما شاء الله. ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا ولا يرتاب الذين أوتوا الكتاب الله أكبر ما شاء الله. बहुत खूब क़ारी साहब. ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون وليقول الذين في قلوبهم مرض ما شاء الله. وليقول الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا مثلا كذلك
सुभान अल्लाह, बहुत अच्छे माशाअल्लाह। وما هي إلا ذكرى للبشر كلا والقمر كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر माशाअल्लाह। كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم माशाअल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। لمن شاء منكم أن يتقدم أو يتأخر كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين माशाअल्लाह, सुभान अल्लाह। ما سلككم في سقر ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين माशाअल्लाह, माशाअल्लाह। Banyak. وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين بسم الله الرحمن الرحيم माशाअल्लाह। إن للمتقين مفازا माशाअल्लाह, حدائق أعنابا
सुभान अल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह बहुत खूब ऐसा إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا माशाअल्लाह सुभान अल्लाह اللهم زد فزد माशाअल्लाह رب السماوات والأرض وما بينهما الرحمن सुभान अल्लाह وما بينهما الرحمن لا يملكون منه خطابا لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون माशाअल्लाह والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق माशाअल्लाह فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه माशाअल्लाह माशाअल्लाह ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم कारी मोहम्मद इस वीडियो को लाइक करें, कमेंट बॉक्स में दुआओं से नवाजें, चैनल को सब्सक्राइब करें, सदका जारिया की नीयत से शेयर भी कर दें।